السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا لاݙلا خیرت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مٹھی جھوک۔ سنگت، ڳالھ ایویں، ویندے پئے ہوٹل تے روٹی گھنݨ، لیبر چھٹی کیتی ٻیٹھی ہے، مشیناں بند کر کے آ ڳئے تے ہݨ کھانے روٹی۔ پہلے ویندے پئے ہوٹل تے روٹی گھنݨ، سالݨ بݨا کے ݙتے تے ویندے پئے ہیں روٹی گھنݨ۔ سنگت، عوام کوں بھیڄے سے روٹی بھئی گھن آؤ تے عوام اتھاں ٻہہ ڳئے مچھاں کوں وٹ ݙیوݨ تے کوئی سم ڳئن تے کوئی۔ کیا حال؟ امید کرتا ہوں کہ آپ کٹنگ والا طریقہ، آج نویں کٹنگ کرا۔ استاد اٹھی۔ اے ساݙا منشی صاحب چھٹی تے ڳئے ہن، اڄ ول ہن، چمکے ٻیٹھن ماشاءاللہ۔ سنگت، ویندے پئے ہیں ہوٹل تے روٹی گھنݨ۔ آؤ اے ڄلوں روٹی گھنݨ، کر ہا ڄلدے میں نال۔ سنگت، فیکٹری دے ٻاہروں نکل آئے ہیں تے ویندے پئے ہیں ہوٹل تے روٹی گھنݨ۔ تے اے بھٹی صاحب ساݙے نال ہن، ٻیا راشد۔ بندے ݙوہیں خطرناک میݙے نال ہن۔ چلو میݙا خیال تاں کریسن۔ Body guard. یا سنگت، امید کرنا ٹھیک ہے، فٹ ہو تو۔ تے ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو سنگت۔ تے اے ݙسیسو کیڑھے شہر اچ ویڈیو ݙیہدے پئے ہو؟ کمنٹ مریندے ہو۔ بھٹی صاحب دیاں مچھاں چیک کریسو۔ جوان ٹوپی پاتی ودے، مچھاں رکھی پئے ست چار دیاں۔ یاماہا والا۔ اچھا بھٹی صاحب، کیویں اڄ کم شم کیویں صحیح رہ ڳئے؟ فٹ رہ ڳئے بالکل۔ چوکھیاں ڳٹھاں بݨائے وے؟ ڳٹھاں 60۔ 60۔ ٹھوکی کھڑے وے وت ساݙے کوں، ہیں؟ جی اللہ شکر ہے، بتاؤ تو ٹائم نہیں تو ݙیندے پئے ہیں ساݙے۔ اچھا، کتنے بجے اٹھدے کھڑے وے؟ 3، 3:30، 2 بجے۔ اچھا، شامی؟ 8 پٹی ہے بس۔ شامی کتنے بجے تک چلیندے وے؟ 6۔ 6 بجے تک؟ جی۔ چلو صحیح ہے۔ سنگت، اے دکان ہے ساݙی کریانے والی، اتھوں اساں سودے شودے گھندے ہیں۔ تے اچھا، اچھا، کوئی گݙی شݙی لوڈ کیتی وے کائے نا؟ او نہ آندی پئی ہے تھوڑی سا۔ اچھا۔ سنگت، اے وچ لڳیاں کھڑیاں دھاڳے والیاں۔ اے اتے مسیت بݨی کھڑی ہے، تلے گھر ہن، اتے مسیت ہے۔ اے ساݙے سٹاپ دا ماحول ہے سنگت۔ شام، بالکل شام تھی ڳئی ہے تے اے اساں روٹی والے کولوں پہنچ آئے ہیں۔ اے ساݙا ہوٹل والا ہے، اتھاں ساݙی روٹی لڳی ہوئی ہے۔ روٹی روز گھن ونڄے شام کوں وی تے سویر کوں وی۔ گودا ساݙی روٹی لڳی پئی ہے۔ استاد جی۔ ٹھیک ہو گیا جناب۔ روٹی ساݙی۔ روٹی ہے لڳݨی۔ نہیں یار، او ترے بندے آ ڳئے، اساں تاں لڳی پئی ہوسی۔ لا دے نہیں۔ یار بھٹی صاحب، روٹی لیٹ تھیندی کھڑے، کیا چکر ہے؟ اللہ جاݨے یار، انجن پچھݨا کجھ کیا ہے۔ روٹی ٹائم نال لا ݙتی کر استاد، تیکوں پتہ اساں مزدور بندے ہیں۔ اے کیا نہ لڳیاں پانی تیاں روٹیاں؟ کسی ہور بندے۔ روٹیاں دا ڈھیگ لڳیا ہے۔ ایویں نا؟ ہاں بھئی، توں کیا کھڑا کرنا؟ روٹی گھنݨ آئے؟ اے کیندا چھوہر ہے؟ اے ریاض دا۔ منصب دا؟ ہاں، منصب دا، نکا بندہ۔ تیݙی خیر۔ اورے پکڑ آ ہک ول۔ موٹا، توں پرچی واپس نہیں ݙے ڳیا اوئے۔ اورے آ ہاں۔ استاد روٹیاں لیندا کھڑے ساݙیاں۔ استاد، میں منٹ لا کے لا ہے۔ چا گھن توں ڳݨی آ۔ ہاں۔ 35 روٹیاں کھا ویسو۔ کیویں؟ کتنے بندے ہیوے؟ ست بندے، ستوں پنج 35، پنج پنج روٹیاں ہیں۔ استاد، 35 روٹیاں کتنی دیر لا گھندے؟ 10 منٹ۔ بڑی سپیڈ ہے یار تیݙی تاں ول ہے۔ کوئی اگر شادی شودی تے روٹی پکاوݨی ہووے تاں ول کوئی نہ پکا گھنسو۔ موٹا ہو رہیا، ہو رہیا، ہو رہیا۔ ہاں، پیسے جو گھن آیا میں، پرچی بقایا والی کیوں نہیں واپس ݙتی؟ تیکوں میں آکھیا واپس پچاویں۔ ہیں؟ پیڑے لیا، پیڑے۔ پیڑے گھن آ۔ کیا ناں ہے تیݙا وی؟ عبید اللہ۔ عبید اللہ، کیندا پتر ہے؟ ہیں؟ اجمل دا۔ اجمل کون تھیندے؟ بلوچ۔ اچھا، میں کیا ہوٹل والے دا پتر ہے۔ اے ویور تہاکوں موٹا ݙکھیندے، پیڑے کریندا کھڑے روٹی دے۔ منٹ مار کھڑ یار، تیݙی سپیڈ گھٹ ہے۔ اندر وی جا سکدا ہے، کوئی بندہ بیٹھا ہے۔ ادھر وی۔ کیڑھا ہے؟ او لوڈ کردا ہے۔ اس جگہ تے بیٹھا ہے۔ اچھا، اوکوں میں ݙٹھا ہوئے۔ ہوٹل خالی ہے اڄ، ہیں؟ کیا وجہ؟ رش گھٹ ڳئے کیوں؟ اے میݙی پرچی تے حساب کتاب واپس پچواویں، ہیں؟ آ رہیا ہاں، آ گیا پھر۔ اوئے، سٹینڈ تے گند کاہدا نہیں مار رہے؟ کیڑھا گند؟ او تاں منصور دسے گا کیڑھا۔ اے گند نہ ماریا کر پتر، صفائی کیتی کر، ٹھیک ہے نا؟ کم کیتا کرو، ہیں؟ منصور پوندا پیا سکول نہیں ہووے گا۔ آپ تے نہ۔ سنگت، 35 روٹیاں گھنݨ آیا تے چار روٹیاں رہ ڳئن۔ بس سپیڈ لئی تاں کھڑے۔ ادھر ہک نکا ساݙا ہوٹل والا کھڑے، چیک کریسو۔ چیک کرو۔ سنگت، باقی ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ کیویں بھٹی؟ ہیں؟ ہاں جی۔ باقی بات سویرے۔ جی، جی۔ ساݙے چینل کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو، ٹھیک ہے؟ چاہیے لوگ۔ ہاں، ڈھلا نہ کرو، ہیں؟ جی۔